اوكي راي حنس معرف شمونته كاب تقصي حدا كاب حرك ساب شدش زلخم بولكم نتساب عي محتم مسفتحوخا اب سماي استاتات فرقاس عز اكل سقطا خونه اب قدم املاح دما شوعات ملأختي دو إلهم رأخو شوعات ملأختون توهبهم كالئ ملأخون متأمو صنحاح ورقي حيزو أما سوئي دوله نتقلت كلهم قدسات أبلالتي أبق نزفان زلو مسوي ورقي من تخصوخا بوزح اتعان توهبو استكي اتعانكا مستي تقلت اتوم قدسات كوينو كاب إيد اتملأخ نابق المملخ ديبا اتملأخ دما صنحاح وسيدو كاب حاوي اتمسوي ملو نام مدرون دربيو نوغداتاتن چرخوتاتن بركتاتن منقطقات مدركا هونه توم شوعات ملأخت زلوهم شوعات ملأخت دما ملأخت كنفحو تدالو بالقال غويتا سلازي ابز حلفه معرف شوعات ودينا لومي حداش معرف شمنت كنجمرينا قرب أبكل تسرز ده ما تقال لك نجبرنا إذا حلفه مخناتو نبينا إذا ما تسمرتها يكون تخطاتي لا إذا ما تسمعتي ويتا يسوع كريستوس نتعمد صحاف بشوعات محتم تحتمت مسوسة تنشدش محتمات أبشار شام عرف فتحوان وديوانيو كأنه يشاو عاي محتم مفتوحوسي أمونغو زعاتوت معرف شوعاته أبزهلفا حموش سومنات رينا سلازي دحري الشارشة محتم تعمل شبعتي حجيز فتح له مالتي سلازي أمبل شبعتي محتم أوشتع شوعاته ملخت زحازو ملأخت اللو كده أقول لكم إيه تعمل شبعتي محتم مسفتحة أوشتي تا مبل شبعتي محتم شوعاته ملخت زحازو ملأخت اللو نزينا هري مالتنا أملاخ سمسكنا يخون إذن شوعات ملخت زحازو ملأختي كنوفحيهم بيت ملخت زمت دما أب عالم تعالو كبد فردين أملاخ الله مالتيو تقص حدا بقربة تبقرنا انترينا يوك ندقنا هم بقولكم نتساب عاي محتم مسفتحوخا أب سماي أستاتات فرعاس عز أكل سقطا خوني إذا تقر مكات قصية سلازي مبال الشاب عاي محتم مسفتحسي سما بمولو سقلو دمت يلن زربا يلن مزمور يلن عملوخوت تطعبيلهم موزيكا تطويلو كل تصدقينو إذا جرمكايو مغناتو بوزح جزي أبراهيم هنس كان نربب كلنا رابع عرفنا عبنت توم 4 صدمة ليتين معلتن كيك قارصو يوم نام لحظة مسجونو نيرو ليتين معلتن كيك قارصو خا اتزنبران زلون زمصن كل زكالو እግዚአብሔር አምላክ ቅዱስ ይብሉ ለመጀመርታ ጊዜ ናብዝና ንብብ ዘለና እቶም ليتن معلتن كي قارصو قدوس زبلو زنبرو ون انتا كوينم نفرق ساعات زاكلسي سئلهم زربا يلن دمص يلن مزمور يلن مسنقو يلن كل تقاريصو كالد ما اب سما بزح غزي ابراهيم يحنس كنن ببوتي دمصي ازيو عاوز بلا دمق زبلا مزمور عاوز بلا دمصيوم زمسكنو نيرو نابنت أبراهيم نس همشة معرف نتنببنا تقصاصت هذا رأخذ ما أبزوريات الزفانن اتم 4 إنسان اتم شماغلتات كادم بزحات ملاخت سمعه قصرهم كآلاف جزي آلاف عشح جزي عشح عاو بزبلا دمت راهجي اتم ملاخت انت عاو بزبلا دمت ناملخ يمسكنون يرم حجينا مجمرتا جزي نام نببالنا نفرق ساعة زأكل سوق إلهم توم ملأخت بمناتهم ملأخت وانتا خوينهم سوق إلهم إتي عوتا جدرتا عو إلهم زمسكنو زنبرو سوق إلهم
እትተሐደገን ሸሊሎም ዝምሩ ዝነበሩ ማለት እዮም ኣብዚ ሓለፈ ሰሙና ዝራና ድማ እቶም ካብ ብዘሎ ዓለታትን ቋንቋታትን ተኣኪቦም ዝመጡስ ኣብ ቅድሚ ዝፋን ኣምላኽ ቀሪቦም ዓው ብዝበለ ድምፂ ምድሓን ናይቲ ኣብ ዝፋኑ ተቐሚጡ ዘሎ እግዚኣብሔር ኣምላኽና ናይቲ ገንሸኑ ዓው ምስ በሉሲ እቶም መላእኽቲ እቶም 24 ሽማግለታት መሊሶም ነይሮም ብሸውዓተ ዕፅፊ ዝኣክል ሕጂ ግና ቅዱሳን ኮኑ መላእኽቲ ኮኑ እቶም ዝሓኑ ኮኑ ሻብዓይ ማሕተም ምስ ፈትሐ ሰማይ ብምሉእ ጸጥ ዝበለ ኮይኑ ዘረባ የለን ምዝራብ የለን መዝሙር የለን ሱቕ ኢሎም እንታይ ኮይኖም ሰማይ ኣቋሪፁ ሱቕ ዝበሎ እንታይ እቲ ምኽንያት እቲ ሰብዓይ ማሕተም ምስ ፈትሐ እዩ ንፍርቂ ሰዓት ዝኣክልሲ ኣብ ሰማይ ጸጥታ ዝኾን ዘሎ ማለት እዩ ሕጂ ንሕና ቃል ኣምላኽ በቃል ኣምላኽ እናራናዮ ስለንትርጉሞ መንፈስ ኣምላኽ ከም ዝረዳእና ናብ ትንቢት ጾንፎንያስ ክንከይድ ኢና ኣው ክሕግዘና እዩ ነቲ ስቕታ ዝምልከት ቁሩብ ሲያው ዝሕግዘና ኣሎ ትንቢት ጾንፎንያስ ምዕራፍ 1 ጥቕሲ 7 ከነንብብ መዓልቲ እግዚኣብሔር ቀሪባ እያ እግዚኣብሔር መስዋዕቲ ሕሩድ ኣዳልዩ ነቶም ዕዱማቱኻ ቀዲስዎም እዩ እሞ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ኣምላኽ ሱቕ በሉ ኢሉ እንታይ ኮይኑሎ መዓልቲ እግዚኣብሔር ቀሪባ እያ መዓልቲ እግዚኣብሔር ስለ ዝቐረበት እግዚኣብሔር መስዋዕቲ ሕሩድ ኣዳልዩ እግዚኣብሔር እንታይ ገይሩ መስዋዕቲ ሕሩድ ኣዳልዩ ነቶም ዕዱማትካ ቀዲሶም እዩ እሞ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ኣምላኽ ሱቕ በሉ ኢሉ ስለዚ መዓልቲ እግዚኣብሔር ስለ ዝቐረበት እዮም እዚኦም ናይ ሰማይ ሰራዊት all of sudden ጸጥ ዝበለ ኮይኖም ማለት እዩ ዝኩሉ ምስጋና ዝኩሉ ኣምልኾ ዝቅዱስ ኢኻ ብዘይ ምቁራፅ ንዘላለም ዘመስግንዎ ዝነበሩ ሲ ንፍርቂ ሰዓት ዝኣክልሲ ዛረብ የለን ድምፂ ዘስምዕ የለን ዘድህ የለን ምክንያቱ መዓልቲ እግዚኣብሔር ቀሪባ እያ መዓልቲ እግዚኣብሔር ኣምላኽና መዓልቲ እግዚኣብሔር ዝብል ኣብ ትንቢታት ተደጋግምቲ ኣብ ዓሞፅ ኣሎ ኣብ ኢሳያስ ኣሎ ኣብ ጾንፎንያስ ኣሎ ኣብ ኣምባቆም ኣሎ ኣብ ሓድሽያን መዓልቲ እግዚኣብሔር ስለ ዘቐረበች እዩ ስለዚ መዓልቲ እግዚኣብሔር ክንብል ከለና ካልእ ግዜ ፅቡቅ ከነስፍሖ ሓፅር መግለፂ ጥራሕ ክንዛረብ ምዚ ትምህርትና ስለ ዝኸደልና ማለት እዩ መዓልቲ እግዚኣብሔር ሕጂ ኣብ ዓለም ዘሎ ሰባት ድሌቶም እናገበሩ ድሌቶም እናዓመፁ ድሌቶም እናቀተሉሲ እግዚኣብሔር ስቕ ዝበለ ይመስል እግዚአብሔር ሻዓን ስለ ዘይምልስ ስለ ዘሎ እግዚአብሔር ግና ኮሚል ስቕ ኣይክብልን ክትስዩ ክፈርድ ክትስዩ ኣምላኽ ክመጽዩ ኣምላኽና ይመጽእ ስቕ ድማ ይብልን ኢሉ ኣሎ ስለዚ መዓልቲ እግዚአብሔር ክንብል ከለና እግዚአብሔር ኣምላኽና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናብ ምድሪ ብግልጽ ዝምለሰሉ ግዜና እንዛረብ ዘለና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብግልጽ ናብ ምድሪ ክመጽእ እዩ ንዓለም ክፈርዳ እዩ ንሽሕ ዓመት ናይ ንግስነት ዝመጽእ ዘሎ ማለት እዩ እግዚአብሔር ተመስገነ ይኹን ሓንቲ እንስሳ ትርጉም ማለት እዩ ካልኣይ ድማ እቶም ቅዱሳን ተነጢቆም ምስከዱ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እቲ ማሕተማት ክፈትሕ ከሎ ብሰንኪ እቲ ማሕተማት ድማ ብቐጥታ ኣብ ምድሪ ዝፍጸም ነገራት ክንሪኦም ከለና መዓልቲ እግዚአብሔር ማለት እዩ ስለዚ መዓልቲ እግዚአብሔር ልና ዘለና ናብ ክልተ ክንመቕሎ ንኽእልና ማለት ነው ብሰፊሑ ድሮ ተጀሚሩሉ መዓልቲ እግዚአብሔር እቲ ማሕተማት ምፍታሕ ምስ ጀመረ እሞ ካብቲ ማሕተማት ተላዓለ ድማ ኣብ ዓለም ዝኸውን ፍርድን ንኣምላኽ ቁጥዓን ንኣምላኽ ሕነ ምፍዳን ኣብ ምድሪ ዝፍጽም ዘሎ መዓልቲ እግዚአብሔር ድሮ ተጀሚሩ ብሰፊሕ እቲ ቀንዲ ግና ብፀብብ ክንሪኦ እንተኾይና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናብ ምድሪ ዝምለሰሉ ግዜና ንብል ዘለና ስለዚ መዓልቲ እግዚአብሔር ቀሪብ እዩ ኢሉ ኣሎ ኣብ ጾንፎንያስ ኣብቲ መዓልቲ እግዚአብሔር ድማ እንታይ ኣዳልዩ መስዋዕቲ ሕሩድ ኣዳልዩ ነቶም ዕዱማቱኻ ቀዲሶም እዩ እሞ ኣብ ቅድሚ እግዚአብሔር ኣምላኽ ሱ በሉ እንታይ እቲ መስዋዕቲ ሕሩድ እንታይ ሓሪዱሎ ኣምላኽ ሓደ ሕቶ ካልእ ሕቶ ድማ እቶም ዕዱማት ናይ እግዚአብሔር ከመን እዮም ዝብል ናብ ራእይ ዮሐንስ 19 ተመልስና እንትርኢናዮ ኣብ ራእይ ዮሐንስ 19 ምዕራፍ
ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ኣምበላይ ፈረስ ተቐሚጡ ከም ዝመጽእ እሞ ምስቶም ነገሥታት ንዓለም ብፀረ ክርስቶስ ተመሪሖም መጺኦም ስውጊ ክገብሩ ክፍትኑ እዮም ንሱ ግና ንኹላቶም ክፈርዶም እዩ ሽዑ ከም ዝብለና ቃል ኣምላኽ ኣብ ራእይ ዮሃንስ 19 ካብ ጥቕሲ 17 እንዮ ዘሎ ከም ዝበልኩም ሓደ መልኣኽ ድማ ኣብ ፀሓይ ደው ኢሉ ረኹ እሞ ነተን ኣብ ማእኸል ሰማይ ዝነፍራ ዘለዋ ኩለን ዓዋፍ ስጋ ነገሥታትን ስጋ ሓለቓታትን ስጋ ሓያላትን ስጋ ኣፍራስን ናይቶም ተቐሚጦም ዘሎ ስጋ ኩሎም ጭዋታትን ባሮትን ናይ ናሹን ዓበይትን ክትበልዓስ ንዕነ ናብቲ ዓቢ ናይ ጎይታ ድራ ተኣከባ እናበለ ዓው ብዝበለ ድምፂ ጨደረ ይገርም እዚ መልኣኽ እዚ እንታይ ዝብል ዘሎ ንዓዋፍ ሰማይ ዝዕድም ዘሎ ስለዚ እቶም ዕዱማት መን እዮም እቶም ዓዋፍ ሰማይ እዮም እቶም ዓዋፍ ሰማይ እንታይ ገብሩ እዮም ስጋ ክበልዓ ክመፃየን ናይ መን ስጋ ናይ ነገሥታት ናይ ጭዋታት ናይ ባሮት ናይ ሓለቑ ናይቶም ዝቕተሉ ስለዚ ኣብ ሰማይ ፍርቂ ሰዓት ዝኣክል ስስቕታ ኮይኑ ምክንያቱ መዓልቲ እግዚኣብሔር ቀሪቡ ፍርዲ ስለ ዝቐረበ ናይቲ ፍርዲ ፀዓቂ ናይቲ ፍርዲ ብርትዐዩ እዚ ኩሉ ሰማይ ሱቕ ኣቢልዎ እቲ ሸውዓይ ማሕተም ምስ ፈትሐ ድማ 7 መላእኽቲ ተጠው ምስ በለሲ እቲ ፍርዲ ፀዓቅናቱ ምስራዩ ናይ ሰማይ ሰራዊት ቅዱሳን መላእኽቲ ምስጋኖም ኣቋሪፆም ስቕ ኢሎም ምክንያቱ መዓልቲ እግዚኣብሔር ቀሪባያ ንሱ ድማ ሕሩድ ኣዳልዩ ነቶም ዕዱማት ድማ ቀዲስዎም እዩ እሞ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ስቕ በሉ ተባሂሎም ንቃል ኣምላኽ ስቕ ኢሎም እቲ ፍርዲ ፀዓቁ ርዮሞ ኣብ ሰማይ ኮይኖም ርዮሞ እቲ ማሕተማት ክፈትሕ ከሎ ስለዚ ብሕጂ ዝመፅእ ፍርዲ ኣዝዩ ፅዑቕ ነገር ስለዝኾነ ሰማይ ብሙሉእ ንፍርቂ ሰዓት ዝኣክልሲ ሱቕ ኢሉ ኣብ ዘካርያስ ድማ ምዕራፍ 2:13 ከም ዝብለና እግዚአብሔር ኣምላኽ ካብ ዝፋኑ ተንቀሳቅሱ እሞ ስጋ ዝለበሰ ኩሉ ኣብ ቅድሚው ስቕ ይበል ተባሂሉ እግዚአብሔር ተንስዩን ፍርዲ እግዚአብሔር ማሕተሙ ፈቲሑ ሸውዓይ ማሕተም ምስ ፈትሐሲ ኩሉ ሰማይ ስቕ ኢሉ እዚ ብዓውታ ዘመስግንዎ ዝነበሩ ምስጋና ቅዱስ ኸምባል መላእኽቲ ዝለሓኑ ቅዱሳን ስቕ ኢሎም ምክንያቱ እግዚአብሔር ካብ ዝፋኑ ተንስዩ እግዚአብሔር ክፈሪ ተንስዩ ስቕ በሉ ተባሂሉ ስቕ ኢሎም እዮም ንቃል ኣምላኽ ዝእዘዙ ዘሎ እግዚአብሔር ተመስገነ ይኹን እዚ ኣብ ራእይ ዮሃንስ እንመሃሮ ዘለና ፍርድታት ብሓፈሻ ክንሪኢ ከለና ናብ 3 ጉጅለ ክንመቕሎ ንኽእል ማለት ናብ 3 ጉጅለ ቀዳማይ ጉጅለ 7 ማሕተማት ካልኣይ ጉጅለ 7 መላእኽታት ሳልሳይ ጉጅለ 7 ፅዋዕ ናብ 3 ክንመቕሎ ንኽእል ኢና እቲ ማሕተማት ወዲና ኣብ መበል 7 ማሕተም ፈትሐና مستفتح مالت قويتها مستفتحه مبل شوعي محتم مستفتحه أو شوعات ملخت زحازو ملأختين فردي تطخو الخلون رينا اتي فردتات كاب قدامي كاب شوعات محتم مس شوعات ملخت كنا ودا ذكرنا ناي شوعات ملختاتي زبرت فردي كابتنا شوعات ملختات دما زبرت انتي شوعات صوعي ስለዚህ ካብ ሕጂ እናቐፀለ ዝኸይድ ብሙሉ እንታይ እቲ ፍርድና ኣምላኽ እቲ መቕፃዕትና ኣምላኽ እናበርትዐ ክመፅእ ኣይዝሕልን እዩ ብፃዕኺ ይኹን ብብርትዐ ይኹን እናበርትዐ ክኸይድ ሕጂ እዚ ኩሉ መቕፃዕቲ ኣብ ምድሪ ዝመፅእ ዘሎ ኣብዘን 7 ዓመት ምድሪ ኣምላኽ ንምድሪ ቀፅዕ ከሎሲ መወዳቱ ኣበይ ከበፅሕ እዩ ኣብቲ ናይ 1000 ዓመት ንግስነት ከበፅሕ እዩ ነቶም ኣብ ምድሪ ዝነብሩ ነቶም መጥፋእቲ ናይ ምድሪ እተጥፋኣሉ ዘመን መፅኡ ተባሃለ እዚ ዘመን እዚ ነቶም ምድሪ ዘጥፉ ዝዕምፁ ዝነበሩ ዘጥፋኣሉ ዘመን ይመፅኡ ዘሎ ሕጂ ኣብ 7 መለኸት ምስ ነፍሐ 7 መለኸት ምስ ነፍሐ እዚ ሎማት ኢንትሮዳክሽን ዲዩ ሓፈሻዊ ጥራን ትሕዝኩም ያኽለና እዩ ራእይ ዮሃንስ 11 ካብ ጥቕሲ 15 ክሳብ 18
السبعي ملأخون ملأختنا في أب السماي خا منجس أملاخ نايت أبون كوينا يامون زل عالم كنجس يزبل أو زبل الدم سات كونه إجابة سماس كنا إذا خلص أراريجو نتوم زي إزازو نتوم عمسي أراريجو أموداتو منجسي تنازل على منجسي كتكل سلدلاي تناشي حمد منجسي كتكل سلدلاي اتوم ابكرمي املاح ابزفانتم تقميتم زلو اسلام بعد شماغلتات كا او زلو خان زنبر كان كل اتخل اغزابير املاح نتي ابسط انكا سلاز وسد كان سلاز نغس كان نمسكنكا علنا نابلو بغنبارم تدفيم املاح سغرو احزاب تقطم كنت اخاون مچو اتن موتات اتفردلو نبارتكا نتوم نبياتن قدساتن سمكان زفرحو ناشون عبيتن عصبهم اتهولو نتوم مطفات مدرون اتطفال الزمن مچيو بلو ስለዚህ እንታ ዘመን መጭ ያለው ነቶም መጥፋቲ ናምድሪ ዘጥፋሉ ዘመን መጭዩ ማዕት እግዚአብሔር ቀሪባያ ማዕት እግዚአብሔር መጽያ ማዕት እግዚአብሔር እንታ መጽያ ነቶም መጥፋት ምድር ድማ ዘጥፋሉ ዘመን ስለዚህ ሰማይ ኩሉ ሱቂሉ ስለዚህ እትፍርድና ጻቀይና በርትዕ ክመጽ ኢለኩም ሓደ አብነት ክነግረኩም ሰለሰ ጉጅለ ናፍርድ ይላልና ሸውዓተ ማህተማት ሸውዓተ መለኸታት ሸውዓተ ጽዋ ይልናልና ሓንቲ አብነት ጥራሕ ከረክበኩም ካብተን ሸውዓተ ማህተማት ሸውዓተ መለኸታት ካብ ሸውዓተ መለኸታት ሓንቲ አብነት ክበኩም ምስ ናይ شوعات صوا حتى أبنت أخبركم إتي تعاقنا فردس كم زبرت كريكم سلدلو خير را يوحنس شمونت منخيد را يوحنس شمونت إذا خملا خطات حاليو انت قالوا شمونت را يوحنس شمونت كاب شمونت كسب جعدلو إتخال أي ملأخون ملأختنا بحي كم كرن زبالة ندادي حاول ما نبحري تدربه سيسو بحري خادم كونه سيسو اتي أبحري زنب نفسي زلو فطر دما موته سيسو مراخبون طفايلو ስለዚህ እንታይ ካብተም ካላ ጉጅለ ሓደ እንታዩ መላእኽት ምስነፍሐቲ መላእኽሲ ሲሶ ባሕሪ እንታይ ኮይኑ ተወቂዑ سيسو أبحري زنبر سيسو مالت سالسا أف أبحري زنبر فطور بمولو تأفيو سيسو مراخب بمولو تأفيو لازم كنت تعرفوا له كلتا أف نا بحري فطور تعرفوا مالتي حجي راهانس نبل أساس الشيء معرف تخيلنا كابت وقتاتنا كابت سالسا جوجلنا خلنا نبب راهانس نبل أساس الشيء معرف تقصي سلسة راح تقص سلسة اتخالا دما تصوقو نا بحري أبسسة عندنا حاجة بحري تنكف زلا كابت خالا جوجل ملخت لنا سلازي السالسة جوجل ما تصوق لنا كم تخنبلوت أنا اتنا تصوق عزيو زبرت لنا كابتنا ملخت اتخالا دما تصوقو نا بحري أبسسة اتبحري خا كم نموت سب زمسد دم كونه أبت بحري تنح تنفاز زلو كل هياو دما موته حجريكم اللهم أب بحري تنح تنفاز زلو كله هياو زبالة موته كله أبتنا ملغت سالسة أبت راهيو مويتو أبزينا كل هياو أب بحري تنح بمنو يتعفيو سلازي انتانا أنا بزلنا اتفردين نابرتع كمسي سلازيو سماء سئلهم مالتهم إجابة سماء سكنة يكون سماء سئلهم إذا ملختات النات نفح شوعات ملختات النات نفح مسكده عمود داتا انت أخوني مثلكم عم عرف أسشو مونت رايح نسمس بس احنا هانت عباي كتماك تودغيا تا كتما هانت دما عباي بابيلون تاخد كونيا كتودغيا سفر رقصات منافستيلو سفر عقاننتي أواد ما إتا زخرة سبيتي أداء مناظر الساعة كتما جان تاخد كونيا كتودغيا كتفرس يا بنتاي بتفردين أملاخ نامس مالت نامس إتا كتما تكونيا
ክትፈርስ እያ ክትወድቕ እያ ስለዚህ እቲ መለኸት ናይ ኣምላኽ እንታይ እዩ ፍርዲ ናይ ኣምላኽ እዩ ናብቲ ጀመርና ናብ ጾንፎንያስ ክንምለስ ኢና እሞ ገለ ጥቕሳስ ወሲኽና ከነንብብ እታ ቀዳመይቲ ዘንበብክዋ ጾንፎንያስ ምዕራፍ 1:7 ደጊመ ከንበልኩም እየ ናብቲ ካልእ ጥቕሳት እውን ክሓልፍ እየ መዓልቲ እግዚኣብሔር ቀሪባ እያ እሞ እግዚኣብሔር መስዋዕቲ ሕሩድ ኣዳልዩ ነቶም ዕዱማቱ ቀዲሶም እዮም እሞ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ኣምላኽ ስቕበሉ ጥቕሲ 14-16 ዘሎ እታ ዓባይ መዓልቲ እግዚኣብሔር ድምፂ መዓልቲ እግዚኣብሔር ቀሪባ እያ ኣዝያ ትቕልጥፋላ ሽዑቲ ጀግና ኣምሪሩ የእዊ ኢልወሎ ስለዚ መዓልቲ እግዚኣብሔር ቀሪባ ኣዝያ ትቕልጥፋላ ጀግና ተባሃለ ሰብ እንታይ ክኸውን ኣምሪሩ ዝበኪ ጀግና ድበኪ መዓልቲ እግዚኣብሔር መፅኣ ኣብ መዓልቲ እግዚኣብሔር ጠጠው ዝበል ሰብ የለን እታ መዓልቲ እትያ መዓልቲ ቁጣዓ እያ መዓልቲ ቁጣዓ እያ ቁጣዕኻ መፂኡ ነቶም ትቁጥዑ ድማ በሊዕዎም ይብልወሎ ኣሕዛብ ተቆጢዖም ቁጣዕኻ እውን መፂ በሊዕዎም ነቶም መጥፋእቲ ምድሪ ተጥፋሉ ዘመን በፂሑ እዩ እንተዳ ዘክርኩም እሞ ሻርሻይ ማሕተም ምስ ፈትሐ እውን እንታይ ኢሎም እቶም ነገስታት ኣብ ባዕታ ተሓቢኦምሲ መዓልቲ ቁጣዕ እግዚኣብሔር መፂኣ እሞ ወይልና ኢሎም ስለዚ መዓልቲ ቁጣዕ እግዚኣብሔር እዩ እታ መዓልቲ እያ መዓልቲ ቁጣዕ መዓልቲ ፀበባን መከራን መዓልቲ ምዕናውን ምብዳብን መዓልቲ ፀልማትን ጣቃን መዓልቲ ደመናን ግብ ዝበለ ፀልማትን እያ ነተን ዕሩታት ከተማታት በረኽቲ ግንብታትን መዓልቲ መለኸትን መዓልቲ መለኸትን ኣብያትን እያ መለኸት ክንፋሕ እዩ መለኸት በዞም 7 መላእክቲ ዝነፍሑ ዝመንፅእ ኣብ ዓለም ፍርዲ ከቢድ እዩ ስለዚ መዓልቲ እግዚኣብሔር ዝኾነ መለኸት ዝነፍሑ ኣለዉ ነፊሖም ኣብ መወዳእታ እታ ዓባይ ከተማ እንታይ ኮይኑ ክትወድቕ እያ እግዚኣብሔር ተመስገነ ይኹን እዚ እንታይ የዘክረና ናብ ብሉይ ኪዳን ተመሊስና እንተሪናዮ ናብ ከተማ ያሪኮ ንመለስ እስከ መጽሓፈ ኢያሱ እታ ከተማ ክትወድቕ ዝገበራ እንታይ እዩ መለኸት ነፊሖም እቶም ካህናት 7 መለኸት ዝሓዙ 7 ካህናት መጽሓፈ ኢያሱ ሻሻይ ምዕራፍ ንኽድ ሻሻይ ምዕራፍ ጥቕሲ 4-5 ከምዚ ይብል መጽሓፈ ኢያሱ ጥቕሲ 6 ምዕራፍ 4-6 ዘሎ 7 ካህናት ኣብ ራእይ ዮሐንስ 7 መላእክቲ እዮም ኣብዚ ግና 7 ካህናት ኣሎ 7 ካህናት ቅድሚ ታቦት ኮይኖም 7 መለኸት እልልታ ይውሰዱ 7 መለኸት እልልታ ኣብዚ ኻ 7 መላእክቲ መለኸት ሒዞም ኣለዉ በታ ሰበይቲ መዓልቲ ድማ ነታ ከተማ 7 ሰዓት ዝርዋ እቶም ካህናት ድማ መለኸት እንፍሑ ክኸውን ድማ እዩ እቲ መለኸት እልልታ ኣንሖም ምስ ነፍሑ እቲ ደሃይ መለኸት ድማ ምስ ሰማዕኹም ኩሉ ህዝቢ ኣውሉ ይጨድር መካበቢያ እታ ከተማኻ ኣብ ትሕቲኡ ኣቢሉ ክወድቕ እዩ እቲ ህዝቢ ድማ ነፍሲ ወከፍ በብቅድሚ ክድይብ እዩ ኢልዎ ስለዚ ከተማ ያሪኮ ብምንታይ ወዲቑ ብመለኸት 7 በቶም ካህናት ዝነፍሑ ወዲቑ ዓዊሎም ምስ ጨደሩ እግዚአብሔር ተመስገነ ይኹን ኣብዛ ራእይ ዮሐንስ ድማ እትወድቕ ከተማ ኣላ እትወድቕ ዓባይ ከተማ ኣላ ንሳ ድማ ዓባይ ባቢሎን ክትወድቕ እያ ብፍርዲ ንኣምላኽ ብመቕፃዕቲ ንኣምላኽ ኣብ ራእይ ዮሐንስ ምዕራፍ 14 እንተዳ ኸይድና ከም ዝብለና ጥቕሲ 9-12 ዘሎ እንታንበብና ካብ ጥቕሲ 8 ራእይ ዮሐንስ 14 ካብ ጥቕሲ 8 ካልኣይ መልኣኽ ድማ እታ ካብ ወይኒ ቁጣ መንዝርና ንኩሎም ኣሕዛብ ዘስተቶም ዓባይ ባቢሎን ወዲቓ እናበለ ሰዓቦ እታ ዓባይ ባቢሎን ተኸና ወዲቓ ከምቲ ያሪኮ ዝወደቐት ብመለኸት ናይቶም ካህናት ዝወደቐት ብመለኸት ንመላእክቲ ኣብ መወዳእታ እንታይ ክትኮን እያ እታ ከተማ ዓባይ ባቢሎን ክትወድቕ እያ ኣብ 18 ምዕራፍና ክንበፅሕ ስለዚ እዚ ፍርዲ ንኣምላኽ እዩ ዝኸውን ዘሎ ሕጂ እንተና ክንርኢ ኣብ መንጎ
شوعات ملختن شوعات صوعان زلو تماساسال نتكرينا نحات الجزء تماساسال نتكرينا جن تنقداموت 4 ملختن تنقداموت 4 صوعا تماساسالነት አለዎም እስከ ራሃንስ ምዕራፍ 8 ሞነኺድ ምዕራፍ 8 መጽሐፍ ቅዱስ ሕዝኩሞ ዘለኹም ጽቡ ገርኩም መታን ክትከታተሉኒ ምዕራፍ 8 ምዕራፍ 16 ምልክት ግበሩ ለአክልተን አገላቢጥና ክንሪየኒና ኦኬ ስለዚህ ቀዳማይ መለኸት ክንሪና በሐጪርና ንዘለና ኣብቲ ዝርዝሩ ኣብቲ መጽ ዘሎ ሰሙናት ክንሪና تقصي شوعته معرف شو منت تقصي شوعته اتقدامه ملخت نفحمه دم اتحسو برد نحون نام مدري ون تدربه نام انت تدربه يزبل نازله من نقراني كيفتكم نقول نام انت تدربيه برد نحون دم النبي تدربيه إتا مدري تبدل حاجة لي مدري نام مدري أتدربي هذا نام مدري تبدل حاجة لي سيسو مدري خان ندره سيسو أوامون ندره بزلو لملم سعر دما ندره بلنا سلازي أبزي بقت تعسب قدا خلوا يترين خب تزاورجنا سبيز قدا زلوا سلازي قدامه مدري كابت ملخطات مالتي حج ما رفع أساس الدشة نخيل كابت صوّع مالتي كابت صوّع تأسخلته عصر شديد تأسخلت كابت صوّع أنا رجعنا كابت هالتا جوجله اتقدامه دماغ دموع صوّع نام مدري أفسس نبي أفسيسو صوّع نبي أفسيسو نام مدري نتوم محتم نتأراوتين زلهم نمسلو سجدون سبات كوفو برتو أصلي وصام سلازي تقدم ملختن قدم الصوان انتهي تقصي عم مدري بالكاليتي نبشامنا معرف ندرا تملسنا تقصي شمانتن تجعتن إذا حتىكم انتنكم سموني اتخالا ملاخون ملخت نفحه كم كرن زبلا نداري حاول ما نبحري تدربي نعم انتهي تدربيو كاليتي نبحري كم كرن زبلا ندادي نبحري تدربي هجي نام مدري كان نام بحري مالتي قداميتي نام مدري هجي نام بحري سيسو بحري قدام كونه سيسو اتا بحري زنبل نفسه كفت قدما موته سيسو مراخبون طفه هجي تخالاي صوا دما اب 10 معرف تخيلنا 10 معرف كالاي صوا تغسلس انتان بيبنا اتخالا دما صوا نبحري ابسسه سلازي ابزخا نمتاي زفزلو نبحري سلازي قداميت مدري كالا دما نبحري مالتي اتا بحري زنبره فطر كل خموته بلنا سلازي مدري بحري سالساي ملخت دما اب شامناي معرف تغسي 10 حدا دلون ترينا يوم الساسة ملخت نفحه أبي خوخب كم مبرهتي نانا دي كابسما ودغة أبسيسو رباطاتن عين ماياتن كا ودغة أبي وديقو رباطاتن عين ماياتن رباطات مالتي فريش اير فريش ووتر مالتي سوري فريش ووتر نا بحريج أو زلو يجن رباطات عين مايات سو توقعي اتخوخب مرر إيو إلو الله سميتو خب دما مرت يزبحال سيسو مايات كاميرا مرر بمخانون بسريت ما بجحات موتو بلنا مرزل له خون الله سلازي سالسا نبرباتات اباسا شديش معرف تغدنا دما تقسي 4 كساب شوعات زلو اتسالسا يصوو دما نبرباتاتن الاتاتن افسسه نمت افسيسو تصوو لك اتي قدي حدا زلو قداميت مدري كالا بحري سالسا دما نبرباتاتن نبعلاتاتن افسسه اتملاخ ما دما اتا قدوس زلو خان زنبركان
ازي بمفرادك صادق دم قدسات كان دم نبيات كان افسهم يومو نسخد مكسوتي دم هبكا يوم زقبؤوا منيو كبل كله سماعهم اتمسوي دما هو اتا كل تخلق زابير املاح اتفردات كاس حق انك عناني كبل كله سماعهم مبرابيتي اما برابيتي توخن بيلنا حرا معرف شمونت تغسي عسرت كلتا اترابعي ملاخون ملاخت نفها سيسو من تقصلمت معالتي سيسو من تكيبرحسي ليتيون كوما سيسو صحاي سيسو ورحن سيسو خواخبتن توقع سلازي على السماء زلو برهانات توقعيو ورحن صحاين كوخبن خواخبتن توقعو أساس الشيء ما عرفت تخيلنا رايح هنت شمونت اترابعي خاتو أب صحاي أبسسه نعاون نسبحوي كتندد توهبها إلو سلازي صحاي مبرابي دما صحاي مالتي سلازي كدلو مالتي مريت بحري رباطات علاتات صحاي أكلتيو جوجلة إزرينا مالتنا تنقداموت أربعة فردتات نكاف كلتيو جوجلة حجي إزي نافشامنا معرف انتهى تملسنا اتشو ملختات نابكل تخن مقلون خلنا تنقداموت أربعة بقتا نسب ايكونا زيقود دينيرو مدري بحري الرباطات صحاي كواخبتي ورحنا بلا اينيرو اتن تاريفان زلوا سلسته بقتا نسب زملكتي فلاتن كلته مالتي هنا تعمل بالشعبيتي ملخت او شاشوعات مع اصل زلوا دحراو كنمصينا جن اتن كلته تاريفان زلوا بقتا ابسبي نابنت معرف جعته انت داخلنا معرف جعته انت خدنا معرف جعته راهنس معرف جعته اتحمسا ملأخ دما ملختنا في حيلو كوخب كاكاب السماء نام مدرك كله ريخو مرحو عم علاون توهبو نيت عم علا دما كفتو كبت علاها كم تكي عب اتون زمسل تكي وصه بتكي علا دما صحين ايرن صلمتن كبتكي دما عمبطا نام مدري وصه كمت نقربتات عم مدري سلطان زلوان سلطان توهبو نؤون نتم أبجنبارم رأيه أبجنبارم محتم أملاح زي بلوم سبات راد عنبر أم مدري نزلوس نسعري ويس نلملم نزبله وي نوام أيتقدو تبهالله سلازي نمنت رح قدي حجي أبتحمشاي ملخت اتي أتكرو توهبو مقصاتي سبت راي مدري خونه عوام كونه سعري خونه أيتقدا سب دمان من تارجت كونو لالو محتمنا أملاح زي بلو توم محتم زلهم سيف يوم انت قلت أملاح سي نتوم محتم زلو أي تنكفهمني نتوم لك أملاح أي تنكفهم نتوم محتمنا أملاح زي بلو بتزاور دماتهم محتمنا أملاح زي بلو نهشت محتم كقبل نهاية تسأل كريستوس محتم نعتاتهم ترى سلازي عب حمشان راف نسبتها أتوكرو نايتي مقطعاتي نايتي فردي سبات بسبات دما نتوم محتمنا أملاح زي بلوم قلت عمالتي عندنا دما مبل شاد شاي ملاخت مسنفحة أبتقصي راهنس تشع مرافك أب أساس لسنة أستربعتن تنببنا اتسابتا ملاخون ملاخت نفحة كابتن أربعة قرن نايتي أبقن أملاح زلو مسوي ورق نايتي ملاخت زلو سالسا ملاخ نتوم أبتي عبروا إفراط أسيرهم زلوا أربعة ملاخ تفتح يوم زلوا دمت سماعهم التوم نتا ساعتن معتن ورحن عمتن اتدالوا أربعة ملاختي نسيسو سب من قتلوا تفتحوا رأيك نسيسو سب قتلوا بحر يكونن مدري يكونن عوام يكونن كوكب يكونن صحاي يكونن نسيسو سب قتلوا تفتحوا سلازي مبل شاد شاي مبل حمشان ملخسي نسب قطعو فردنا أملاق تفتحوا علو نتوم مطفعتي مدري تطفحوا زمن ماتيو علو إلهم توم شما قلتاتنا أملاح أمسكينهم سلازي بحاصيرو انتانا نبزلنا ولا كل يتحازو حاصير نغن تحازو تنقداموت أربعة ملختات أب تفطرو أم مدري أب بحري
ኣብ ሩባታትን ዕላታትን ኣብ ፀሓይን ወርሕን ከዋኽብትን ኣብ ተፈጥሮ ንሰብ ድማ ኢንዳይሬክት ብተዘዋዋሪ ዝጎዲ እዩ መበል 5 ግና ብቐጥታ ንሰብ ብሰቡ ድማ ነቶም ማሕተም ኣምላኽ ዘይብሎም እተፈነወ ቁጥዓ ናይ ኣምላኽ ፍርዲ ናይ ኣምላኽ ዓው ተፈንዩ ኣሎ ንሕና ግና ኦልሬዲ ካብ ቁጥዓ ኣምላኽ ብምሕረቱ ድሒና ኢና ካብ ቁጥዑ ኣድሒኑና ብምሕረቱ ዘኪሩና እዩ ምሕረት ኣምላኽ ተረዳና ሰባት ኢና ክብርና ኣምላኽ ይኹን ሕጂ ናብ ሻምናይ ምዕራፍ ክንብለና ትጀመርናዮ ጥቕስ 1-2 ነዚ ክንዛረቦ ፀንሕና ብምሉ መጠቃለሊ ክንገብረሉ ናብ ካሊእ ነጥቢ ክንሰግር ኢና ነቲ ሰብኣይ ማሕተም ምስ ፈትሑኻ ኣብ ሰማይ ኣሳታት ፈረቓ ሰዓት ዝኣክል ስቕታ ኮነ ኣብ ቅድሚ ኣምላኽ ድማ 7 መላእኽቲ ደው ኢሎም ረኹ 7 መለኸት እውን ተዋሃቦም እዚ ብሕጂ ዝፍፀም ማለት እዩ ሽዑ ጥቕሲ 3-5 ዘሎ እንታንብብናዮ ካሊእ መልኣኽ እውን መፀ ይብለና እዚ ካሊእ ካብቶም 7 መላእኽቲ ኣይኮነ ካሊእ መልኣኽ እውን መፀ ፅንሃ ወርቂ ሒዙ ኣብ መሰዊ ደው በለ ነጸሎት ኩሎም ቅዱሳትካ ኣብ ልዕሊቲ ኣብ ቅድሚ ዝፋን ዘሎ መሰዊ ወርቂ ምንቲ ክውስኹኻ ብዙሕ ዕጣን ተዋህቦም እቲ ዕጣንካ ምስ ጸሎት እቶም ቅዱሳት ኮይኑ ካብ ኢድ እቲ መልኣኽ ናብ ቅድሚ ኣምላኽ ደየበ እቲ መልኣኽ ድማ ፅንሃ ወሲዱ ካብ ሓዊ እቲ መሰዊ መልኦ ናብ ምድሪ እውን ደርበዮ ነጉዳታትን ጭርሖታትን በርቅታትን ምንቅጥቃጥ ምድርን ካኾነ ስለዚ ብጀካ እቶም 7 መለኸት ዝሓዙ መላእኽቲ ሓደ ካሊእ መልኣኽ መፅዩ ካሊእ መልኣኽ ኢሉ ኣሎ እዚ እውን እንታይ እዩ መልኣኽ እዩ ሕጂ ገሊኣቶም ነዚ ክርስቶስ ይብሎ ግን ኣይኮነን ክርስቶስ ኣይኮነን እዚ ክርስቶስ ዘይመኾኑ ምክንያት በዓሉ ቃል ኣምላኽ መሊሱና ካሊእ መልኣኽ ክርስቶስ ካሊእ መልኣኽ ኣይኮነን ኣብ ብሉይ ኪዳን ሓደ ግዜ ጎይታ ከም መልኣኽ ተገሊፁ ይፈልጥ እዩ መልኣኽ ናይ ያህዌ መልኣኽ ናይ እግዚአብሔር መልኣኽ ተባሂሉ ከም መልኣኽ ተገሊፁሎ ኣብ ሓድሽ ኪዳን ብፍጹም ኣብ ዝኾነ ቦታ ከምኡ ተገሊፁ ኣይንሪኦና ብፍላይ ድማ ኣብ ራእይ ዮሃንስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ሓድሽ ኪዳን ብርሃን ስለ ዘለና ብግልፂ መን ምዃኑ ብዘይደናግር እዩ ተገሊፁ ዘሎ ኣብዚ ድማ ካሊእ መልኣኽ ክብል ከሎ ካብቶም 7 መላእኽቲ ካሊእ መልኣኽ እዩ ዝብል ዘሎ ስለዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣይኮነን ሕጂ ኣብዚ ተመሳሳልነት ምስ 5 ምዕራፍ ኣለና እዚ መልኣኽ እዚ እንታይ ዝገብር ነይሩ ዕጣን ናብ ቅድሚ ኣምላኽ ኣቕሪቡ ዕጣን ምስ ጸሎት ቅዱሳን ነቲ ጸሎት ኩላቶም ቅዱሳን ኣብ ልዕሊቲ ኣብ ቅድሚ ዝፋን ዘሎ መሰዊ ወርቂ ምንቲ ክውስኹኻ ብዙሕ ዕጣን ተዋህቦ ስለዚ ጸሎትን ዕጣንን ናብ ቅድሚ ኣምላኽ ይዕሪጉ ማለት እዩ እዚ መልኣኽ እዚ እንታይ ጸሎትን ዕጣንን ይዕሪጉ ናብ ቅድሚ ኣምላኽ ብጀካ እዚ መልኣኽ ኣብ 5 ምዕራፉን ዕጣንን ጸሎትን ተገሊፁ ኣሎ ኣብ ጥቕሲ ራእይ ዮሃንስ 5:8 ተመሳሳሊ ኣለና ራእይ ዮሃንስ 5:8 ኣብኡ እቶም 24 ሽማግለታት ምስቶም 4 እንስሳታት ኮይኖም ንኣምላኽ ዘመስግኑ ኢና ንርኢ እንታይ ብለና ነቲ መጽሓፍ ምስ ወሰዶኻ እቶም 4 እንስሳን እቶም 24 ሽማግለታትን ነፍሲ ወከፎም መሰንቆን ዕጣን ዝመልአ ጽዋ ወርቅን ሒዞም እዚ ድማ ጸሎቶም ቅዱሳት እዩ ኣብ ቅድሚ ገንሸ ተደፉ ሕጂ ረይዎ እቶም 24 ሽማግለታት 4 እንስሳታትን ዕጣን ሒዞም ኢሉ ነቲ ዕጣን እንታይ ኢሉ ኣሎ ጸሎት ቅዱሳን ኢሉ ኣሎ ስለዚ ጸሎት ናይ ቅዱሳን ኣብ ቅድሚ ኣምላኽ ከም እንታይ እዩ ከም ዕጣን እግዚአብሔር ተመስገነ ይኹን ነፍሲ ወከፎም መሰንቆ ዕጣን ዝመልአ ጽዋ ወርቅን ሒዞም እዚ ድማ ጸሎት እቶም ቅዱሳት እዩ ስለዚ ቃል ኣምላኽ ባሉ ተርጉሙና ኣሎ እቲ ዕጣንሲ ጸሎት ቅዱሳት እዩ ኣብ ቅድሚ ገንሸል ድማ ተደፉ ኣብ ቅድሚ ጎይታ ድማ ተደፍዮም
أبزر ما لك أبشامنا معرف دما إذا ما راح كومي يجيب زلة صارت قدسان مسيطان نبكر ما أملاك دما يعرقوا إجابة سمسكنيهم هجي نعتان ترجموك رئينا أبولي كدام انده لا تملسنا انترينا يو إتلك أهنات كاب أرون جمركا مالتيو أب عمت حادق زيت راي ناب قدست قدساني آتو ناب هلاوي ناكزاب هيري آتو ناب قدست قدساني آتو أب عمت حادق زيت راي جن أب قدست قدسان كأتو خلا أو سوق نأملخ هلاوي سلزلو قتلون يخيليو إتي لك إغهن مالتي سلازي متان كيما ووت يلو والله أملاخ متان كيما ووت انتا يقبر يلو عطان يقبر مو عطان نتغهن انتا يقبرو يشفونو إكالا خلولو كابت اللاوي إقزابير سي إكالا خلولو انتا يخونو خمو يرقيرو انتا عاتيو سي قتلون سلزخل يلو أملاخ حقين تزازاتن قيرو هيبوو مصحف زلواويان معرف أسا شدشة أسا تحركسة أسا سلسلو خانا نبب كمزي إبلنا كاب أسا تحركسة أسا سلسلو آرونكا نتي نروسو زخون زرابي مسواتي حيات أجي قربو نروسو نبيتون دما اتعارك نتي نروسو زخون زرابي مسواتي حيات أتكا إحردو كابتي أكمي جابي زلو مسوي تنها ملو غهري يوسد كابتي اتغودي موزعت عنكا ملو حفني وسيدو ناوشتي مغارجا يوتو سلازي ملو حفني حافيسو كابتي اتان كابتي غدو وسيدو سي ناوشتي ات مغارجا يوتو ويلو كيمو وسي موس سلازلو كابتي هلاوي كابتي حايلي كابتي كبر املاخ تلعلسي سب كمو وسلزخل كابتي موت متان كشفونو ككلا خلر كجاردو كيما وسي نتي قبل التمسك زلو مخدن متعارقي دمنا اتان من تخولو خا نت اتان ابقمي اغزابير نابتي حوي يغبروا سلازي كابت هلاوي اغزابير متان ككلا خللو اتان يغبرلو اتان اب الو مسارغه امونغو هلاوي اغزابيرن امونغو تسابوتن امونغو ارون سلازي شفونو إكلا خللو مالتي دقيمة كان بولكم تقصي أساسلس كيما وسي نتا أبلعلتي مسكر زلو مخدن متعرف دبنا اتان من تخوله اتان خوله اتان كلا خللو انت زي خونو كومو غيرو انت عجي بزي اتان انت عجي تخانون تلك اهناتون كقزات كقتل سلزغل مالتي سلازي ازي معالتي من ترى أباي معالتيو أب إسرائيل مالك مناتو نبتي قدوس صباح لأبت اللاوي إجزابه كأبتن تخوينو لك أهنت حدا سبت رايو كاب إسرائيل مولو زعتو نصد ما لك أهني حدا سب أب أمت حدا إجزي زفر رحيو نابك المملكة تقرب ناو قرب كله انت اتحيزوها أبتلو نتي مخدن متعرق الدم اتعان غيرو مشوفونو اتعان مسعات أنا له أب إلو نتي تابوت مشوفونو يزعتو كومو إلو انت عاتو يقتل حالة ترجمو إزيو كالا ترجمو دمع اتعان متعرقي إيو هذا جزء أب إسرائيل مغزفتي ماتيو أب زهلكو أساشي شيء كان نبي خلينا مغزفتي مسمتة موسى آرون انتايلو عزيزو بعت أنجركا نتهزبي أتعرقو إلو نجيرو كان آرون دمع بعت أنجرو أمونغو موتان هياوان دويلو من تاجرو أتعرقي كان نبي بنا أبزحلكو عسرت الشديشة كابت قصي 4 شديشة كسا 4 شمون تنزلو كم زبلنا اتقال موسى خان آرون كابكن اكزابير قطع وصيو مع جميرو يمو هجيك أب أملاح انتا وصيو قطع مع جميرو سنها وسيدكا كاب مسوي حوي قبرلو اتانك آتولو كالتفكا دما نابت أخيبا كدمو أتعرق أمبولو سلازي بأتان غيرو انتا قبر كتعرقهم آرون كاكم تموسى الزبولات سنها وسدين نما خل محبت دماغوي تلازي ولا نجزاء رسو نبتك دس ودسان كعدتون تخوينو بعتاني زعتو
أمونغ إجابيرن أمونغ حزبن أمونغ تمعت كأتون تخينو بعتان يزاتو بزي عتان سيأتون بعتان غير يزاتو أنت يخون نسونا بحدا جاي سلازي عتان حيزو قويو خيرو إنه غايت معت أبتم حزب جميرو نبرة كم يجري دفير خاتي كم يجري تكهان دفير خاتي يقتلوا مال أمونغ معت كأتون تخون أنت جبر عتان غير ما نتحزب أتعارقوا سلازي عتان غيرو نتحزب أتعارقوا سلازي أبولي كدان كنت عبيت ترجماتنا أتان رينا مالتنا أتلك إحنا كأتقولنا تقدس لسان أتان إذا أتو نهزب ما كتعرق ولا بأتان كم ذات تعرق رينا حجر ما إذا ملاخ اتخال ملاخ أبشامنا معرف زرانا يو أتانن صلوت قدسانن جرو ناب أملاح ناب كلمة أملاح دما يعرقوا كلمة دما أتو مسران باتش مغلادات دما أتان غير مسخات صلوت قدسان إلنا لنا صلوت قدسان أتان داي صلوت قدسان أبرا يوحنس شارشا معرف حدا صلوت وندما ترعانا قدسان كان نبب remember ذكروا أب حمشا محتم انتاي نارينا ناتخم ببولكم راهن شرشا معرف كبت شعتك سب أسد حد زلو نيت حمساي محتم مسفتحوها نفسات التوم سلا الأملاخن سلا زنورا مسكرين انتحدو أب تحت مسوي ريخو إذاتهم بمسواتنا زغلو زقتلو تحردو يوم أبتنا شعاتنا مكرا زمن جزيه عاوز ولا دمتها أو قدسون حق أنيان قويتا كسام أزخا زيت فر نتوم أمدر زلو كسام أزخا حين دمنا زيت فرينا نابلو تريا سلازي زياتهم اتور علو نابام لاخ تصوو علو اتسلي علو حين دمنا فدينا مناتو حين مفدانا مني نعم لاخي بعلم كفري أي كلين سلازي نعم لاخ حين دمنا فدينا مزبلو زلو أو خير متعلو يتسلي له إذا دم أنتايو صلوتنا قدسان كم أتعنجرو دم ناب أملاخي أتو مالك سلزي أملاخ نت صلوت يزمل الزلة نت صلوت كملس مسلسة كل سراوي السماء سئلو إجابيه صلوت زملس أملاخ إيو صلوتنا زبالة كل نزفان كم أتعني إذا أتو إجابيه سمسكن يكون صلوتنا زبالة كل مزقوبين ببق زيد ما أملاخ إملسيو إجابة سمسكن يخون سلازي الصلوت إزي مسكوت أملاخ تحويسينا مدرز مزالو أبزي معرف شو منت خمزرانا انتارينا خال معرف شو منت كالم الأخون مزة سنها ورق هيزو أما سوي دوبلة نتصلوت قدساتك أبلالتي أبك نزفان أملاخ زلو مسوي ورقي له والله مسوي ورقي إذا مسوي ورقي دم هرينا أبسما أنت على مسوي نا ورقي كاو إذا عرق نيرو أبولك إذا تملسنا أنترينا يوم أبتدون كام الرخابي يخون أبتي ناي سولومون مقدس كلتا أنا تمسوي زلو أبت أسعد كاب أسرازي تسرحه مسواتات زقبرو عابي مسوي له أبتي مقدس كتأتوها لها أبتي قدس سفرة كاب انتيتي ناي شتم تسرحمه بورك تلبته مسوي ناي اتعان الله اتعان زعتونا مسوي له ناي ورقي مالتي إذا أبولي كداني هجي ناي أبراهيم صحفي صحفنا خلو إذا خلو عم مدرس قباسي نايتا السماويت أب سماز جبر مثليو سئليو مرآيو يلو إجابة سمسكين يخون سلاتي أبولي كدان تجبره تصحفين أملاحنا مسكنو نقول نام ببنا سماي انتا خمس مسل أب سماي انتا خمس بد ما مردات هذخوننا تمرت سلزلنا مالتنا اسكي مصحف عبران تشع مراف نغل مصحف عبران تشع مراف تغسي أسد حد مجمع تاخم بولكم كريستوس جنا نايزمت سنة نجر لك إحنا تكونوا مسمت بتشي بلوسون فتصومن بإزاي تجبره مالت كابز فترة زي خونه الدمكان اللي والله سلازي كريستوس نايزمت سنة نجر من ناي سمايات بإزاي تجبره علّو بلنا الله إذا بيت تجبره دم
መረዳታ ናይ ሰማዩ እቲ ናይ በዓል ሙሴ ናይ በዓል አሮን ናይ መረዳታ ናይ ሰማይ ስሪና አምላኽ ነመስግኖ ምናቱ ነው አንብብና ተረድና ሰማይ እንታ ከም ዝመስል አትሊስት አይዲያ ህልወና አብዚ ዕብራውያን ታሻዕ ምዕራፍ ጥቅስ 24 ከነንብ ጥቅስ 24 ክርስቶስ ሕጂ ኣብ ቅድሚ አምላክ ክረአልና ናብኣ ናብታ ሰማይ አተወንበር ኣብታ ምስሊ ሓቂ ኣብታ ብኢት ተገብረት መቅደስ ኣይኮነን ዝኣትወና ምስሊ ሓቂ እቲ ምስሊ ኣብ ምድሪ ነይሩ ክርስቶስ ግና ናብቲ ቀንበን ናብቲ ምስሊ ኣያትወን ብለና ስለዚህ ከምቲ መሰዊዒ ህፃን ኣብቲ ናይ አሮን ናይ ሙሴ መቅደስ ሰርሑ ኣው ከም ዝነበረ ኣብ ሰማይ ድማ እንታይ ኢሉ መሰዊዒ ህፃን ኣሎ ዝመላእኽ ኣው ኮይኑ ዝስውኦ ጸሎት ቅዱሳን ህፃን ኮይኑ ዘዕርጎ ኣሎ እግዚአብሔር ተመስገነ ይሁን መዝሙር ዳዊት ክንከይድና 142 ጥቅሲ ክልተ መዝሙር ዳዊት 142 እንታይ ጸሎተይሲ ከም ዕጣን ኮይኑሲ ኣብ ቅድሚኻ እንታይ ኮይኑ ኢልወሎ ይዕረግ ኢልወሎ እግዚአብሔር ተመስገነ ይሁን እቲ ጸሎተይ ኣብ ቅድሚኻሲ ከም ዕጣን ይኹነለይ መዝሙር 142 ጥቅሲ ክልተ ከነንብብ እቲ ጸሎተይ ከም ምንታይ ከም ዕጣን ጸሎተይ ኣብ ቅድሚኻ ከም ዕጣን መልዓል ኢደ ድማ ከም መስዋዕቲ ምሸት ይኹን ኢሉ ስለዚ ጸሎት ከም ዕጣን ስለዚ እዚኦም 24 hours I don't know 20 ሸውዓተ መዓልቲ ንጎንጎ ጽልዩ ዘለኹም ሲ ንጎንጎ ጽልዩ ዘለኹም ጸሎትኩም ከም ዕጣን ዝዓዘሎ ኣብ ቅድሚ አምላኽ كل صلاتكم دم زملس أملاخي إجابة سماسكن يخون كبر نقويتا يخون I think زي خدنا له مثلاً بحاج إنه مهت على له قويا إلى كي يبل نازي ملاخ كال ملاخ اللي زول عودا خون الله قرب تعرفوني جن كاب قويا إلى خالد next week بقرأ قلته جن إتي تقصد راح نقولكم نهجي كلام الأخون ما تأذنها ورك هيزو أما سوي دوبله نسألت كلهم قدسات كعب التي أبكر نزفان زلهم ما سوي ورك من تخصوها بجحت أنتوا هبوا التكي أنك نسألتهم قدسات كوينو أبكر إتي ملاخ نب أملاخ ديبر إتي ملاخ دماسنها وسيدو كاب حوي إتي مسوي ملو نمدرون دربيو نقدراتن شرخاتن بركاتن من قد مدرين كونه بلنا سلازي بحاج إنتان مزلنا إتي مأتوي نشوعات ملاخ ترينا فردك فتوين متيوم زلو إتفرد دما مسمتاي ساما مسألتنا قدسان مالتي زم قدسان أبدنا شوعات عمدنا مكرا جزء بمسواتنا زحلفو حين دمنا في ديلنا ولا أبدنا شوعاتنا مكرا جزء كنا أملاخ تسأله بمولو أملاخ سميح جمال سيزي هبزلو أملاخ تنسيو الله سلازي السماء بمولو سوق إلو الله سلازي نقراتات شرحوتات بركتات أم مدري خونه بلنا إذا قلت أنا أملاخي حاول ما تدربينا مدري إذا ما كل قلت أنا أملاخي إذا أمودات هزبلكو next week تبغى نحن قلت أنا جن معلتي إجابة سلوك قرابتي علم كم زي لا أيتقص لنا علم نأملاخ رسيعته أملاخ كم زي اللي دليتهم سبع زنوج سلو فرحة أملاخ تسعينه دليتهم زعم مسؤول زمن كبك عيو نهتم مطفحات مثل ما كتفو أمي بابلون كتودع يا منجس أملاخ ناس إركي منجس سكت قلت يا قويتا إمس الله كريستوس إمس الله معلتي قويتا قربايو معلتي قويتا قربايو معلتي يسوس قربايو إجابة سمسكن يكون بب حدا الناس ريب فرد تاعتو بب جيزي تجنشل نزو كله زبقصو زلو زو كله من قرين تاي جنشل يتما حتى مسفتحي زخون زلو مخنات نسنا يهودا أنبسا زسعر نتم حتى كوستر دما زسعري نزو كله فردينا أملاح دما كفصمو مالتي نسو نموتاتنا هيوان فراد خويني ملس قال نسي فردتات فنزلو እግዚአብሔር ተመስገነ ይሁን። ነአምላኽና መስገነና ሞ
نالهم ألتمسنا كنودينا next week نزيد سبقنا بحاج يروك نودينا شو next week مبزعتو نا discussion جزء كلنا نزات مهارنا يب إجابه نزل على مملخنا مسكنا كالنا سلزر حنكنا عبي مرحان تمسكن أبو نزيد تردينا نسبات كابكوت أملاخ عملتو كفرد أملاخ عملتو دحانو نقويتا فلتو كنبلتي حيلين تسجان حبلنا عفدقنا ونقل كفتلنا أنا حنا قويتا كابت زمت قطعس عملتو خدمو وصو كنبل نتوما بس المازلوسي وصو ترايونا برهم وصو نقويتا فلتو أبتحتي فرد أملاخ موداسي زسكحيمو تمالسو خنبل نعتاتم دما قويتا يعنتم كفتلهم سلا حواتنا نتسلي سلا بسبنا نتسلي سلا وقناتنا نتسلي سلا يعرفتنا نتسلي سلا قروابتنا نتسلي سلا مسارحتنا نتسلي سلا زاكة تمازيان نتسلي سلا هقرنا نتسلي سلا هزبنا نتسلي قويتا وبونقل كاقر كابزح بمدحن كاقر كابزح قويتا نسخاف وقاركا كل سب كده حنا فلت اتحق خمت يومون قويتا ازي نتسلي علنا أبو ازي دلات لبناي حرتا لبنايو أبو نتسلي علنا نبارخ خلنا قويتا نزا كتما زيان نبارخ خلنا نزا حقر زيان نبارخ خلنا سلا كتماتاتنا نبارخ خلنا نهزمنا نبارخ مالنا نيرترا نبارخ خلنا نجبيان نسودان نجبوتي نبارخ خلنا قويتا أبو نقدسان كان نبارخ مالنا أوانجل توافيرهم زلو أب بيت ما أسد زلو سلاخا مكراج أقبو زلو سلو وانجل مكراج أقبو زلو نبارخهم علينا ذكرهم بصحاهم أبرتعهم بشم يسوس آمين